بلوچستان حق دو تحریک کے قائد مولانا ہدایت الرحمان اور تحریک کے سرکردہ رہنما حسین واڈیلا 13 جنوری کو تربت پہنچ رہے ہیں۔ ان کی آمد پر تربت کے مرکزی چوک پر عظیم الشان جلسہ عام منعقد کیا جائے گا، جس میں مولانا ہدایت الرحمان اہم اعلان اور فیصلے کریں گے۔ ان کے تربت آمد کی مناسبت سے حق دو تحریک کے رہنماؤں مولانا نصیر احمد زامرانی، وسیم سفر، صادق فتح، غلام یاسین بلوچ، یعقوب بلوچ، نوید نصیر، میران رستم، رحمت اللہ اور دیگر نے شہید فدا بلوچ چوک پر آگاہی مہم کے سلسلے میں پمفلٹ تقسیم کیے۔ اس موقع پر حق دو تحریک کے رہنماؤں صادق فتح، مولانا نصیر احمد زامرانی، آ ہما معاہدہ کہ گوں ما صوبائی گورنمنٹ ءَ کتگ اتاں، دھرنا ما داتگ 31 روچ ءَ، صوبائی گورنمنٹ ءَ ہما معاہدہ کہ مارا کتگ اتاں، عمل درآمد ءِ واسطہ ماہے آہاں لوٹتگ ءَ، آ ماہ کہ استیں 16 جنوری ءَ پورا بی۔ تو پمشا ما عمل درآمد ءِ یاد دہانی ءِ واسطہ اے پروگرام ءَ کنگا آں۔ 31 روچ ءِ دھرنا بوتگ گوادر ءِ توکا، اودا یک چارٹ اپ ڈیمانڈے ما حکومت بلوچستان ءَ داتگ ات، خاص کر بارڈر بندش، ٹالرنگ و آدگہ جو مئے لوٹ آں، ہما آئینی و دستوری لوٹ آں۔ تو اے دوئیں قسط مطالبہ آنی سرا ما عمل درآمد لوٹاں۔ عمل درآمد اگر نہ بی، گڑا ما مولانا ءِ قسطیں، گوں مولانا ءِ قسطیں قدم ہم قدم بیں اور دیما اے سلسلہ قسطیں ہرچی کہ مولانا گوشی ہما وڑا چلائینیں۔ آ لوٹانی منارینگ ءِ ہاترا یک معاہدہ گوں حکومت بلوچستان ءَ گوں بوتگ ات۔ و واجہ کیت ادا جلسہ ای بوگا ایں۔ آئی ءِ نیمگا چہ ما پوریں تربت، تربت ءِ ہوشاپ ءِ، ہوشاپ، مند و کلاتک، بلیدہ، زامران، دگہ ہرچی کہ علاقاں دشت ایں، بلے نگور ہرچی کہ علاقاں جلسہ شرکت بکن۔ او آل پارٹیز ءَ، انجمن تاجران ءَ، سول سوسائٹی ءَ، بی ایس او ءَ، تمام پارٹیز ورکراں گوں ما اپیل کناں کہ آ وتارا 13 تاریخ ءَ بروز جمعرات ءَ مولانا ءِ جلسہ شرکت ءَ یقینی بکناں۔ کہ مکران سمیت بلوچستان معاشی بدترین صورتحال سے دوچار ہے۔ ہر طرف بے روزگاری اور مہنگائی نے لوگوں کو شدید ذہنی کوفت کا شکار کر دیا ہے۔ حکومت کی ناقص کارکردگی اور منفی پالیسیوں کی وجہ سے غریب مزید غربت کے چکے میں پس رہا ہے۔ ان حالات میں بارڈر ٹریڈ اور سمندر میں ماہیگیری پر سختیاں غریب دشمن پالیسیاں ہیں۔ انہی مسائل پر 13 جنوری بروز جمعرات جلسہ عام سے مولانا ہدایت الرحمان اور واجہ حسین واڈیلا خطاب کریں گے۔ اس لیے کیچ، پنجگور سمیت مکران ڈویژن کے تمام لوگ بھرپور شرکت کر کے اتحاد اور یکجہتی کا مظاہرہ کریں۔ کیچ کے عوام کے لیے بڑی خوشخبری۔ راج کمیونیکیشن دکان میں دبئی، مسقط سمیت تمام بیرونی ممالک سے بھیجے گئے پیسے بآسانی وصول کر سکتے ہیں۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں تاکہ مکران سمیت بلوچستان کی خبروں سے جڑے رہیں۔